شو استاذ؟ يا ابوه يا ابوه، هاي نسوان وعندنا نسوان. يا هذا وجه وهذا وجه. يا الجمال، تعرفين انا حار عروبي ما اقول جمال جمال. اي والله انا استاذ واني وجه راعي مال استاذ. هسه رقمك يعني تعرفين انت سخونة وسكنت وعلاجنا كله مزور. شو قصدك برقمي؟ تعرفين رقمك مشان التجميل، مشان التجميل مو مشان غير شيء، تعرفي. ضبط. احبك موت واظل الموت، احبك موت واظل الموت.